السلام علیکم بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے، مست، راضی؟ اے ہک چھوٹی جئی ویڈیو ہے حج the face دے حوالے نال۔ ٻہوں سارے بھرا پچھدے پئے وے جو حج دی کیا فیس ہوسی، تاں فیس دا سعودی وزارت حج اعلان کر ݙتا ہے۔ ایندے وچ ترائے کیٹاگریاں رکھیاں ڳن۔ پہلی کیٹاگری آلے بندیاں کوں منیٰ دے وچ جیڑھے عمارتاں ہن اتھاں رہائش ݙیسن۔ ݙوجھی تے تریجھی کیٹاگری آلیاں کوں خیمے دے وچ قیام کرݨ دی اجازت ہوسی۔ ایں سال مشاعر مقدس اچ ٹرین نہ چلسی، ایندی جا تے بسیں استعمال تھیسن۔ حاجیں کوں آوݨ ونڄݨ کیتے بسیں دا استعمال تھیسی مشاعر مقدس اچ۔ تے اڄ 1 وڄے کولو سعودی وزارت حج رجسٹر کرݨ دا عمل شروع کر ݙیسی اپݨی ویب سائٹ دے اتے۔ اوں ویب سائٹ دا پہلے ہی میں سوکوں لنک ݙتا ہے، ہݨ ایں ویڈیو اچ لنک ݙے ݙیساں۔ لیکن جیڑھے ہݨ سوکوں فیساں ݙسیندا واں، میکوں پورا یقین ہے ٻہوں سارے بھرا ایں لنک کوں ہتھ ہی نہ لیسن، کیونکہ غریبیں دی پہنچ نے حج ٻاہر تھی ڳئے۔ پہلے کیٹاگری آلیں دی جیڑھی فیس ہے 16,560 ریال ہے۔ ݙوجھے کیٹاگری آلیں دی جیڑھی فیس ہے 14,381 ریال ہے۔ تریجھے کیٹاگری آلیں دی جیڑھی فیس ہے 12,113 ریال ہے سعودی۔ اے سعودی وزارت حج تھوڑی دیر پہلے ایں شے دا اعلان کیتا ہے۔ ٹھیک ہے بھراوو، اے ویڈیو پسند آوے تاں ایکوں لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ سعودی عرب دی جیویں کوئی اہم خبر آسی، اپݨے بھراواں نال شیئر کریساں۔ اللہ حافظ۔